Ah, sa quale Martone? Ah, è. Solo con canotra, l'une melkala, وين أريد أن أروح؟ ترى لا كبير مروك لا أنت لا. أدوة ساعة طبعا رأي صادر مروك لا تقوم كلنا لا. مروك لا جد نحشيش كعبان. يروح واحد قال حشيشك واحد قال كل ألعبته وإفرتين واحد قال ويروح جوجا مروك لا. مروك لا مجرى رجل وابا. أفتكر جوجا يروح واحد جيده حشيشك برايدة جنيدة أول واحد كوري دادة دومبا مروكان كذا مرك إسكيلو مروكان قبل هنا إسكيلو كونغ ها آدم نيجيريا ها آدم أفغانستان ها آدم باكستان ها آدم لكن مروك إسكيلو مروكو ويلاشي أوفي عنده أو كنت ينو لكن وحا إسكي آدم دارتا أنا واحد نجعل على دولة مسلمة هندية ودنك أولو باكستان اسكا حاضر يا إيه قال إني قطع يا بحال إيه قال إيه سولو هذا هو صح نورو لاندير بي مقصا عشان قريقنا قادنا إن ما نتي قبلها نحوي نيجيريان إبراي مدوي عدن وسعران مو قرالنا سودو شامي وحنا لجو كتاب ماي بين رشا بالكاميرا دفر كوسع قول انت نقف كم لو كان نقعد على السبب بالواي هني وها ماي قبله قبله نوا الى شنينا السبب الكوفي دي اوي على السبب تستوى انا قبله بنيو السبب الكوفي دي ميدا على السبب كوفي دي حكي كل هذا كوفي دي كوفي أنا كسي من الصباح بل أنا كسي دي دي لا يقول إن الجنبي يقول ستادي ولا عشاء ما إن عدرت تهي دل ما أتاك كسي ودل ودل يقول إن الجنبي يقول ستا أو ولا عشاء أم حمريرتا أم إن عدرتا أم قرابة هذا دل أدب يتسمى ولان أدب كم ردي صدر راو راو دل لا أنت ساكت جريء كف إيري ده تقوى من ما يا ما نيو هو وحوي قبله نيو وحوي وإلى شأننا مقرد كوسع بالعادي سولفت مي بيبي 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 وكو سلامي كما أركد يا قرحي ما شاء الله ما شاء الله أبا فيتامين كي وسعطات هي أوكي ما شاء الله ما شاء الله أنا فيتامين كي أركي يا قرح ذاس أركي وحوي نور كي أركي ما شاء الله مروكم حك الدونة يا هذا يتشوغي مركا قفي وحوي كما أركد السفع كما أركي كما أرك دوس قرقرنا ساقول حياة إما دوني سقبل قبل ده إما دوني سملا ويجع عرس يعني وعادي أباي هذا بيبي اسمه بيبي ملو موجود بيبي ما بيبي وسع سا أباي ما شاء الله حالة حاجة شفتها واقرت يتوبي ويقفكتها نيو والسفر سفر لو انها الين بحلاها لسه بلوك فرصت سفر ما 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 سعتها ولين بحلاها لسه قبل بعد واحد ترى انا دان اللي قلته وقال المراه ام قول المراه بس ابايا مين مقشا ابايا قروح راسي وحوي الشعر شعني كاب وحوي كام مقطع يو فيتامين كا ابايا وحوي عن شيرد اللي حوح ذا ان اوجين يا انا جيا تشوغنا انا جا كوتشوغنا انا كوربا وحوي قفكر وحوي مدوي عدان نجدة مقرت
marka bayo fitamiinkaasi aan iska qaadanay aanu askana nursanay maxay leedahay ma is qaadanaa bal horta waxa weey laandheer markuu yiri waxa weey gabadhu waa socotaa marka aniguna waxa weey waxa weey waa badbaado ahay ma garad badbaado ya bayo kuma maqlay maxaa tiri waxay tiri lama fahmay ku celi ku celi ku celi mar kale ku celi mar kale ku celi mar kale waa lagu maqlaa covid iska qaaday iftishaan ma aqaan wax ka wada madaxa covid iska qaad maxaa weeye abaay covid iska qaad hadaan ku dhaw xijaabka iska qaad isku mid weeye abaay ha waa ceeb weeye abaay taas kale waa afaaraha lama soo galo hadda finlandeer haddaa tira covida iska saar waa suldaan dhan weeye waa suldaan kada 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 kadaaniyo suldaan baa tahe saxay abaa marka covid inaan kuu saara artaa he kuma maqla abaa codka iska hagaaji codka iska hagaaji codka iska hagaaji shaashada gaas noo garaac shaashada noo garaac barnaamijka barnaamijka carafdoon waa barnaamijkii dhuumo dhereg waxba nagama geli qofkii marooka aaday ama marooka aaday ama ciraaq aad is abtiyo daads is abtiyo go-aan kaala askale shaashada noo garaac shaashada noo garaaca gaas ay dhis doono ay dhis doono wallaahi niyahow morocco ragga tegay waxba kama yaqaanaan morocco fiiri hadday wax guursanayaan siriyaanka ma guursadaan gabdhaha yararka quruxda badan oo guursanaan mise marokaanka waa very cheap waa la yaqaanaa qoladay yihiin sixirkaay wadaan balaayaday wadaan khiyaanaday wadaan fiiri mujtamac alcarabi waxaa la ogaada carabta akbar cunsuriya inay yihiin waa dadka ugu cunsuriyeysan waa joognaa landeer north america joognaa ku caraba haddaa masaaj kaasoo horbax salaamu caleyk haddaa ku tiraadid kaama qaadayo qof madow ku arkaya carabta waa caya kas uqtagaan dhaha carabta marka ah waa ka kus ukhtaki kus umaga allah kalaab wey kus ukhtagan dhaha saas allah war kus umag yah marku dhaan dha kus abug marka carabtu saas wali waa lama qlaa soo hadal raal mana maqasha yah iska fasaxa waxba lagaa maqlo wala iska hagaaji qadka waxba lagama maqlo gabadhan dig soo noqo dig soo noqo soo noqo saasaa lagu qaataa saasaa lagu qaataa shaashada noo garaaca guys soo dhawaada dhammaantiin shaashada noo garaaca video waan soo dhigay guys video waan soo dhigay video waan soo dhigay $200 ku guuleysa meeshaasay ku taalaa shilin ka taaban maayo haddaana comment laguu soo gelin 24 saac videoga aan soo dhigay $200 adaa iskale waa iga dhimataani bakti iga taha bakti adaa iskale meeshaasay kuu taalaa wataas halkaas wax kuu saara wataa ha $200 haddaan bilay laguu soo gelin 24 saac gudahood meeshaa joogtaa kuugusoo diraa wataas halkaas iska taalaa halka haddaa ku guuleystida soo fuushida dhahay xataa ii sadaqe waa kuu sadaqeyna waa kuu sadaqeyna laakiin muhiimadu waa inaan riblay lagu soo gelin riblay inaan lagu soo gelin videogaas commentiga ka bixist inaan riblay lagu soo gelin waa inaan riblay lagu soo gelin insha allah inaan riblay lagu soo gelin shaashadanoo garaaca gaas
برنامج كو برنامج صعب ما مقشع صعب للجنوب اوكم الله ساعة هل انت عدو حنقلينا ما انت محيطها خميس كم عند خميس هو يا ساعة راكي سبتدى لابل انساناي هل انت عدو سبتدى هرم لنا قلنا ما ديبو بكت صوبت اسبتدى يا سبتدى صوبت اسبتدى وويكند تطكيو دن ويجوغان وصول جيدان وحكو لأن مريكت صح هاتشي قال لقاهتا قف كست وحبود ذلكرا لكن ما انتو كروها أربعو أنا أربع نوتها ولي خميس ها خميس حد نوصل بشي وهبين لكن ولي يعني أربع عذا وحبود ذاتكو ما هستان ديقل قال لما قاعدا شمع عذا ديقل لقاهتا سبتدنا كي وحصد غيستان يا وحصد غيست مركز سبتدا وحاسم يسا سبتدا هاو شاذر أمينينا ماشي كلامكو قينا أم انتو حسنا سلام صح مركا أنت تجيب مركا سبتدا كده يعني جمعة لا مريكا إنك جمعة لا العيال الخاطة بيجي جوا جمعة جمعة لا مشارك الله صح مركا قلت مريكا جوا خميس نوع ما هي أربعة نوع ما هي صح وين ما قلت صح إن شاء الله سبتدا نوع ويا ويا دم عليها هي صح إن شاء الله سبتدا مركا أدي سبت كوتا الصبح أنا جانا جمعة إيتا ساعدة أنا قرأ سكوي بان هنا قولك أدو كوحرية أيسا خير الله بشي سأقول عاد ما بس هبين كان ساعدة شاعدة بان هنا أيسا خير الله بشي إيه شاشد نقرع قاس برام توبيا جوبتا ما شاء الله إمس سنة جرتا طبعا إستغال يه طواني سجالة جرا طواني سجالة سنة ما هو بتاع هاو عبد وان حايت كيق ما قرنية ما شاء الله تبارك وتعالى طواني سجالة سنة جرا هوري موشو قولت يا هوري موشو قولت ما هذا هوري موشو قولت مي ما شاء الله اشكو تمت وانا فق وحكي لي ممكن واحد لقط يقولي برواق الكوكر تبي حاجه انت تشيكو انت ما شاء الله تبارك وتعالى ما شاء الله تبارك وتعالى تشيكو انت كده زي على تونس انا فرح داخل افريقيا تشوف لي صفوره هات سألتهم مدى عليك هاتا ها والله بالله يا رمية ما شاء الله ما شاء الله والله يا ابني سألتهم كان الآن لعفين حين قبل هي من سألتهم وانجرت من لواتن إلى وانجرت شمي الواتن تورصنا مع ذلك وجستور وعي ايه واحد دراعي من جرت انا مين صدني واحد جراغ واحد صدن محاكو طورت مع داعي سيارات وانا جرت مد ايقو ايقير وين انا روان عبد الصدن وابقادو كاقوية لك سيارات وانا داعي جرت صدن سائدو كاقوية صدن مكو انفعي ما كنت جوكت ويا انفعي عبدالي كايلة ما ربطة دقل من موالا ما سألت وادي من كايلة ادعيني من موالا ما سألت وانا اجراء انا كايلة ربطة ساكل سمات بوي سولو ساحب لو كيف الحال انا من المغرب هاي شو تريد مارك اسمع ما تتحدث يا شو تريد ما تتحدث ما في هنا روح ادلع برا
أنت السودان؟ لا إلا عبري على طول يا حمار. لا إلا عبري يا حمار. أنا إنسان. لا أنت مو إنسان، أنت حمار إلا عبري. عندك 1 دقيقة، لو ما ادرع بره انا يضرب عليك حق الله، وانا اكتلك على الظلم. روح. انت صومالي؟ ما راح انت صومالي؟ انتكم لفت النجاة، لفت النجاة صومالي مياتين ما ارمى عنا ارمو. أنا أرى صاحب وأدري. أيه. يا. تانج صاحب رجع دياتا. سوري صاحب. برام تجي أقول تعرف ضون لجنة ومن كاميرا تفرش وفر يسوى حسب يسا. لجنة. ليه هذا شقق صباح وده لنا هقول دي دورها بينه كلا رادينا يا عاوة كدعا يا. وحنا لجنة كتورت ملابو. ملابو إسكوريست. بسم الله الرحمن الرحيم. عاوي وكان عاياني وشخانك صباح وده لنا يعني هذا اللي بضي انك هاتي انك بغي سعى كنترول كامل اوه اللي ايطي انك بغي ويكان كان كسوها بس ويكان دي انا بلنا ايه سلام الله علي اي جايز شاشة دنو قرع دمان تنسود واد برنامج كوا برنامج كيني قول كنوا قول كيني وحاق في البرنامج كوا كبح دي لها لحتي فين وبرنامج كوا عرفتون او مورو كاد ام عراق اد ام فتضة هو يدا اد وحبنا كما قلين we don't care عيال كان قاية مراكو حبنا كما قلت قبل هنا الصومالية دي هبي كنا هكو غرع السنة سودو قاري قاري تشقود لان لا يدي سودو ساحب القعس ايو رداب يا عوالا محايسا الحمد لله ساحب جوك الشكي ولا الحمد لله تري سودو كاميرتو كسع برامجي كنت جستا جنن تشقود قرن تشقود ولا انا ذيك سلامان رباني يعني بعرفتونا هني اذبادو كتحوكتي صادقة هي محان عاف لدونا ويابنا هي لازم يسفشينا مش كوخر حين ساعة عكس يدي هداتي نحمت يدي بيار المقلب براها قلنج ورجرتي ستجي ستجي أما هس كوخر حين دي باش هاصل ريح بطع هب ورا هي أدمنك سلامي يا صاحب أدمنك أيو صاحب رجع ما لجن لجن الله وطورا سوروا هيك الأوجي نقصت نقص شاشة دونو قراع قايس سوالو انا مانتي لا مروكي اهلي بلاي يقبالكي مروكي اهلي بلاي يود عالو البولبول مروكي اهلي محان سمعنا مروكي اهلي انا فكرت سعادي يا مركو بليسي باستع سلطي قايسا بلاي انحان عالو البولبول اين بلاي نغطاك سكناف بليسكي باستع دا أبتي تارا شدو تارا من وش أنا استعجل بعالي مراكم حكدونا علي مراكم قبلها ما آذان تليك عمرتك سو عنك الله تلي السلام عليكم الله ليري وعليكم السلام سام آه ويفرنتها ويفرنتها تلي ويفرنتها تلا قفري هذي راح يسويك بحي ملابو يا مالوي ادي اسيكن دح مالو ما نبغى شاع او مالو صومالي ما هم يا ولالو ما اخذن مالو وقف صومالي دا اهم حاجه اه دمنا قلنا انه حوي وحكلك كو صارنا فهم واي عملك لك كو صارنا مالو يسولوا باي مالو سودو وين ادر وا دمه هاي زحاد كور الحمد لله فيعني حقيت جوكتبا ايثيوبيا جوكا ايثيوبيا جوكتا ان لاندر وحا سميسا
waxa weeye niyahu baraf iyo dhaxan iyo xaal dhacaysa waxa weeye ood ka dheer ma dhaxan tirto niyahu hoos igay gabar yurub ila joogtay soo qabo ni joogtaa hanu yurub joogaa walaal pasaboor haysta niyahu gabar yurub ila joogtaa rabaa niyahu pasaboorkaasi socday soo socday waxa ka karin maayo niyahu ma pasaboor haysta ha bis leena ku soo direena maroko qabka ku tigilay ariga da maroko marabe soomaali wali soomaali ba jooga wali soomaali ba jooga maroko iga dahay geen aye root kan ku haya ka joog ya ormay may wallahi gabar soomaali dhaxba dhaafsiisan maayo iyada ay dhashay iyada aan qaanaa iyada isfahmayda iyada ay diri kartaa wax u diga samaysan kartaa sax hanu gabar soomaali jiidaar rabaa wax kala ma rabo iyada ay iga badan kala tag orodna ma may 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 gabar soomaaliyeed wali kaba tagin Okay, tell me, and what shock one in the Euro market? Ah, yeah, inshallah, tell you. Fear, thanks, take a nice, thanks. Thanks.